بسم اللہ الرحمن الرحیم۔ میݙے ناظرین، میݙے سامعین، دلبر مولائی دا سلام پہنچے۔ میں اڄ ٻہوں خوش ہاں، خوش قسمت ہاں۔ میݙے بھرا، میݙے دوست ڈاکٹر ایاز رند صاحب، جیڑھے غازی یونیورسٹی دے وچ سرائیکی شعبے دے بانی وی ہن اور انتہائی محنتی پروفیسر ہن۔ انہیں دی کاوشیں، انہیں دیاں محنتاں یونیورسٹی واسطے مثالی ہن اور طالب علمیں دی رہنمائی دے وچ اے پیش پیش ہن۔ اڄ میݙے گھر ماݨا آمداݨی، ساݙی لائبریری، ساݙے سٹوڈیو وچ تشریف گھن آئن۔ میں ڈاکٹر صاحب دا شکریہ ادا کرنا۔ کیا حال ہے ڈاکٹر صاحب، ٹھیک ہو؟ الحمدللہ سئیں۔ میں جی تہاݙے کنے گزارش ہے، ہک تاں اپݨا ذاتی تعارف، تعلیم اساݙے ناظرین کوں ݙسیسو۔ بسم اللہ۔ بسم اللہ الرحمن الرحیم۔ ݙیکھݨ والے تمام دوستیں کوں ایاز رند دی طرفوں السلام علیکم۔ مولائی صاحب نال تے ساݙا بڑا گھاٹا پیار ہے۔ پہلے وی ہک دفعہ اتھاں کے گپ شپ تھئی ہے انٹرویو دے حوالے نال۔ خیر، ہوں جیڑھے مولائی صاحب ذرا مسائل ہن۔ تاں میں اپݨا جیڑھا تعارف ہے تے میں تعارف ایں طریقے نال کریساں کہ میں سندھ دریا دا واسی ہاں۔ ماشاءاللہ۔ میݙا گھر دریا دی مݨ تے ہے۔ میݙا واسطہ نال ہے پاݨی دے، میݙا ڈیرہ یار پتݨ۔ آہا، واہ واہ۔ بیسیکلی سندھو دی بالکل مݨ دے اتے اے ماہی والیں اور جیڑھیاں منجھیں ہوندین یا او جیڑھا مال مویشی ہوندے، انہاں دے ٹلیں دے وچ اساں جوان تھئے سے۔ واہ واہ، واہ واہ۔ اور دریا دی مݨ دے اتے ہک چھوٹا جیہاں سکول ہا، غوث آباد دے نال، مطلب ریکڑا ہزارہ عادل والا سکول دا ناں ہا سئیں، اساں اتھوں کولوں پرائمری سکول دے وچ نا، ماشاءاللہ، ابتدائی تعلیم ساݙی مطلب تھئی۔ ٹھیک۔ ول غوث آباد ہائی سکول دے وچوں میٹرک دا امتحان پاس کیتا۔ زندہ باد۔ اتھوں کولوں ول ڈی کام، سی کام، ٹھیک۔ مطلب بزنس دی ڈگری ہے، او حاصل کیتی۔ کامرس والے پاسے۔ ول بی کام والے پاسے لڳے ڳئے، بی کام ادھوری چھوڑ ݙتی ہے، پوری نہ تھئی ہے۔ اچھا۔ سمپل بی اے کیتی ہے، ول اپݨی پریکٹیکل لائف والے پاسے لڳے ڳئے سے۔ روزگار دے حوالے نال۔ 8 سال پورے پریکٹیکل لائف وچ گزاری ہے، فارماسیوٹیکل میں جوائن کر گھدی ہے۔ اچھا، ماشاءاللہ۔ تے 8 سال دے بعد ہی میں خیال آئے کہ یار مزید ولا پڑھݨا چاہیدا ہے۔ تاں ولا پچھے اسلامیہ یونیورسٹی دے وچوں میں پرائیویٹ اسٹوڈنٹ دے طور تے 2013 دے وچ فرسٹ ڈویژن نال ایم اے سرائیکی پاس کیتا۔ زندہ باد، ماشاءاللہ۔ شوق ودھ ڳیا، خیر، گیٹ the exam پاس کر گھدا پہلی اٹیمپٹ دے اتے، تے ول ایم فل وی اتھاؤں کولوں سٹارٹ کر ݙتی ہے۔ بہت خوب۔ 2016 وچ میری ڈگری مکمل تھئی ہے ایم فل دی، 2017 جنوری دے وچ میرے کوں ڈگری مل ڳئی ہے۔ اے اپݨا بہاولپور وچوں؟ آئی یو بی، اسلامیہ یونیورسٹی بہاولپور دے وچوں۔ ایویں ول پندھ کیتوسے مزید اڳونہاں۔ تے 2018 دے وچ میں اپݨا ایڈمیشن کرا گھدا ہا سرائیکی دے وچ پی ایچ ڈی دے حوالے نال۔ بہت خوب، واہ۔ 2018 کولوں 2021 دا میݙا سیشن ہا اور الحمدللہ 25 اکتوبر 2021 دے وچ میں پی ایچ ڈی دی ڈگری حاصل کر گھدی۔ اوئے زندہ باد، ماشاءاللہ۔ پیور سرائیکی دے وچ سمجھو کہ او پہلی ڈگری ہئی۔ ایں توں پہلے وی پاکستانی زبان و ادب دے حوالے نال ڈگریاں ہن پیاں اور میݙے اساتذہ کرام دیاں وی ڈگریاں اتھوں دیاں ہی ہن، سرائیکی دے وچ ہی ہن، لیکن کیوں جو ہوں ویلے جیڑھی پی ایچ ڈی تھیندی ہئی او ڈائریکٹ تھیندی ہئی ایم اے دے بعد۔ اچھا، ایم فل کائنا ہوندی؟ ایم فل کائنا ہوندی۔ ایم فل دے حوالے نال او پہلی ڈگری جیڑھی ہے تھرو پراپر چینل تساں پہلے اسٹوڈنٹ ہو۔ نال جیڑھی ڈگری بݨسی او پہلی میں اتھوں۔ اوئے زندہ باد، ماشاءاللہ، ماشاءاللہ۔ تے ہوں دوران ہی، مطلب، جیلے میݙی پی ایچ ڈی دا داخلہ سٹارٹ تھیا تے میں غازی یونیورسٹی سٹارٹ کر گھدی، اتھاں جوائن کر گھدی غازی یونیورسٹی نا۔ بہت خوب۔ اتھاں پہلے میں ہک کلاس ݙتی ہاں نے انگریزی دے وچ، اوندے بعد ول محنت کیتی، دوستیں کوں آکھ چاکھ کے اردو دے وچ سرائیکی دا ہک مضمون رکھوایا ہا۔ ٹھیک ہے۔ اردو کولوں ول بعد دے وچ ڈپارٹمنٹ ہسٹری بݨے، ہسٹری دے وچ ول دوستیں دی مہربانی ڈاکٹر سہیل اختر سکھاݨی دی، انہیں ہسٹری دے وچ وی سرائیکی دا ہک ریجنل لینگویج the subject پا چھوڑیا۔ بہت خوب، بہت خوب۔ ہسٹری دے بعد ول پولیٹیکل سائنس دے وچ وی ایویں انہیں دے توسط نال، ایویں دوستیں دے توسط نال ول بعد دے وچ پاک سٹڈی ڈیپارٹمنٹ بݨیا تے اوندے وچ وی سرائیکی انہیں پا چھوڑی۔ ماشاءاللہ، مطلب 8 سال جتنے مضمون سرائیکی اوندے وچ شامل تھئے۔ سارے تے نہیں، مطلب موسٹلی مضامین دے وچ سرائیکی شامل ہے۔ سرائیکی شامل ہے۔ الحمدللہ۔ اوندے بعد I R, مطلب حالی سٹارٹ نہیں تھیا، لیکن او اوندا سکیم آف سٹڈی اپروو تھئی پئی، اوندے وچ وی سرائیکی موجود ہے۔ سرائیکی ہے پئی۔ ماس کمیونیکیشن دے وچ وی سرائیکی موجود ہے۔ واہ، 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 واہ۔ اور پچھلے سال، بلکہ پچھلے نہ تاں پچھلے سال، ایم فل اردو سٹارٹ تھئی غازی یونیورسٹی دے وچ۔ تے ایم فل اردو دے وچ وی ہک سبجیکٹ سرائیکی دا اپروو کروایا ہا۔ بہت خوب۔ اور 2 سال پہلے، جیویں کہ تمام دوستیں کوں پتہ ہے، علاقہ کوں پتہ ہے کہ اتھاں کہ غازی یونیورسٹی دا ہک بہتر اقدام ہا کہ انہیں سرائیکی شعبہ دا انعقاد کرایا ہا۔ زندہ باد۔ تاں اوندا مطلب موہری صاحب ذرے میں ہی کوشش کیتی ہی۔ دوستیں دا تعاون ہا اور دوستیں دی وجہ کولوں ہی ڈیپارٹمنٹ سٹارٹ تھی ڳیا ہا۔ ڈیپارٹمنٹ دا سکیم آف سٹڈی بݨائی۔ اوں سکیم آف سٹڈی دے حوالے نال، مطلب ڈھگ سارے دوستیں کوں اعتراض وی ہوسی، صاف ظاہر ہے، کیونکہ میں جیڑھی سٹیج تے ٻیٹھا ہامی، اوں سٹیج دے اتے میݙی دسترس سارے تک کائنا ہئی۔ ٹھیک ہے۔ جیڑھے چیزاں میݙے کولوں موجود ہن، میں انہاں کوں ضرور اوبلائج کیتے، بلکہ اہل علاقہ ڈیرہ غازی خان، اے پوری پٹی تھی ڳئی اپݨا ڈی I Khan تک، جیڑھے نامور لوگ ہن، جیڑھے آلریڈی نصاب دا حصہ نہ ہن، میں کوشش کیتی ہے، میں انہیں کوں وی نصاب وچ پاتے۔ جیویں کہ بہت خوب، بہت سوہݨا سوچیا ہے۔ جیویں کہ اتھاں کہ ساݙا ہک ٻہوں وݙا ناں ہا، کوٹ ٹھٹے دا اکرم قریشی صاحب تھی ڳیا۔ قریشی صاحب تھی ڳیا۔ ایویں قاضی فخر الدین رازی تھی ڳیا۔ بالکل، شیرو دے۔ عاقل جوڳی او تھی ڳئے۔ مطلب، جی، اے سارے لوگ جیڑھے آلریڈی مطلب نظر انداز ہن، اساں انہیں کوں نصاب دا حصہ بݨایا۔ بہت خوب، اچھی کاوش ہے۔ باقی جیڑھے نویل ہن، مطلب اساں نویں شاعر جنہیں کوں اساں آکھسوں، جدید شعراء کرام، او وی اساݙے نصاب دا موسٹلی لوگ حصہ ہن پئے۔ جیویں اشتر وغیرہ۔ جیویں اشتر صاحب تھی ڳئے، تساں تھی ڳئے، یا عزیز شاہ صاحب تے آلریڈی اساݙے ڳئے ہن۔ ہاں۔ نور محمد سائل صاحب مطلب ہک وݙا ناں ہا، لیکن آلریڈی اونکوں نظر انداز نصاب دا حصہ نہ ہا، صحیح۔ رمضان طالب صاحب تھی ڳیا، مطلب انہاں دی اتنی زیادہ خدمات ہن، خدمات ہے سرائیکی اچ، لیکن پہلے کتھائیں مطلب انہاں کوں جاہ نہ پئی ملدی ہے۔ بہت خوب۔ خیر، اے علاقہ میانوالی تک، ملتان دے وی بہت سارے مطلب جیڑھے ادیب ہن، شعراء کرام ہن، بہاولپور دے، او وی اساݙے نصاب وچ شامل ہن۔ لیکن اساں ہک علیحدہ ہک سبجیکٹ بݨایا ہا، مشاہیر ڈیرہ غازی خان۔ ٹھیک ہے۔ اوندے وچ جیڑھے ینگ ہن، جیڑھے نوجوان ہن، ٹھیک ہے۔ انہاں کوں اساں پاتا ہا۔ جیڑھے دوست رہ ڳئے ہن، کیونکہ ساݙے کولوں چیزاں موجود کائنا ہن ول، اساں ہݨ وی انہاں کوں ویلکم آکھسوں، کیونکہ نصاب ہک ارتقا ہے، چلدا پئے۔ بالکل، ہک جا تے نہیں کھڑدا نا، ہر 2 سال بعد، سال دے بعد ایندے وچ ضرور تبدیلی کرݨی ہوندی ہے۔ تبدیلی ہوندی ہے، صحیح۔ اور ساݙی دوستیں کوں بلکہ ریکویسٹ ہے کہ او آون، ڈیپارٹمنٹ دا وزٹ کرن، او آون ملن، اساں کوں کوئی بکس وی ݙیون۔ ماشاءاللہ، ساݙے ڈیپارٹمنٹ واسطے۔ تو ساݙی بڑی سوہݨی دعوت ہے اپݨے اہل علم طبقے کوں۔ تاکہ اساݙے ٻال وی انہیں کولوں مانوس تھیون، انہیں کولوں اساں سکھوں۔ تے ملائی صاحب وی اساݙے ڈیپارٹمنٹ دے وچ گئے بگئے آندے رہ ویندن، اساں انہاں دیاں وی خدمات گھندے ہیں، انہاں دے تجربات کولوں وی اساں مستفید تھیندے ہیں۔ بہت خوب، بہت خوب۔ تے الحمدللہ ایں وقت ملائی صاحب اساݙے کولوں ݙو کلاساں چلدیاں پئن بی ایس سرائیکی دیاں نا۔ ٹھیک ہے، ݙو کلاساں۔ 2022 دے وچ انہیں اساں کوں ڈیپارٹمنٹ ݙتا ہا۔ پہلے سیشن دے وچ الحمدللہ ساݙے 31 داخلے تھئے ہا۔ بہت خوب۔ 31 ایڈمیشن، مطلب اے الحمدللہ اساݙی اچیومنٹ ہے۔ اور اے کلہا میں نہیں، اے سارے جتنے وی دوست ہن ساݙے، انہیں دی مہربانی نال ساݙے لیکن مطلب موہری محنت تہاݙی ہے نا، آغاز تہاݙے کنے۔ بس سر، اصل ڳالھ ہے کہ موٹیویٹ تساں کیتا لوکاں کوں۔ موٹیویشن بے شک ہے، لیکن اساں سکھے تساں جیہے دوستیں کولوں۔ ہاں، تعاون ہوندے دوستاں دا۔ تہاݙے تعاون دی وجہ کولوں ہی اساں پہلے داخلے کر سڳے۔ اور ݙوجھی کلاس we ساݙی الحمدللہ 24 ٻال مطلب ایڈمیشن زندہ باد، 24 ٻال ہن۔ ݙو ترے ٻالیں دا مسئلہ تھی ڳیا، او ول چھوڑ ڳئے ہن، باقی 20، 21 ٻال اساݙے کولوں موجود ہن پئے بی ایس سرائیکی دے وچ۔ ایویں ساݙے ذمے کجھ چیزاں اے وی ہن کہ تساں مزید جیڑھا ایم فل ہے اونکوں سٹارٹ کراؤ، پی ایچ ڈی سٹارٹ کرو، کیوں جو اتھاں کہ بہت سارے دوستیں کوں پتہ ہے کہ حالی اساݙے کولوں کوئی نویں یونیورسٹی ہے، نویل ہے، بلڈنگ دا مسئلہ ہا، اتھاں کہ سٹاف دا مسئلہ ہا، اتھاں کہ ٻئے ڈھگ سارے پرابلم ہن، جیندی وجہ کولوں اساں ایم فل اور پی ایچ ڈی سٹارٹ نہیں سے کرا سڳے۔ ہاں، البتہ ایم فل دا اساں سلیبس مینٹین کر گھدے۔ چلو، شروعات تھی ڳئی ہے۔ جی، الحمدللہ، سلیبس مینٹین کر گھدے۔ اوندے وچ وی، کیونکہ حالی او چیزاں اساں فرنٹ تے نہیں سے گھن آندے، with the passage of time اساں ضرور فرنٹ تے گھن آسوں۔ اوندے وچ وی اساں نصاب دے وچ بنسبت باقی یونیورسٹیاں دے تھوڑی بہتی تبدیلی کیتی ہے۔ اچھا کیتا۔ اور کوشش کیتی ہے کہ ڈی جی خان دے موسٹلی لوگاں کوں اتھاں اساں مطلب ایڈجسٹ کرو، انہاں دا حق وی بݨدا ہا۔ اوبلائج کرݨا ہا، بلکہ انہاں دا حق بݨدا ہا، کیونکہ انہیں اتنا زیادہ محنت کیتی ہے سرائیکی دے حوالے نال۔ تاں الحمدللہ کافی امپروومنٹ ہے ڈپارٹمنٹ دے حوالے نال۔ ایویں اساں ڈپارٹمنٹ دے وچ ہک رسالہ وی سٹارٹ کرایا ہویا ہے، درسال دے ناں نال۔ جی، درسال۔ او وی اساݙا چلدا پئے۔ ملائی صاحب نے گھروں بھیڄا ہوسی، تساں ݙٹھا ہوسی، کیونکہ او ساری کاوش سٹوڈنٹ دی ہے۔ اوندے وچ مطلب حالی سارے نویں ٻال ہن، سکھدے پئے۔ مزید انشاءاللہ امپروومنٹ تھیسی۔ ایویں اساݙا ہر 2 مہینے بعد کوئی نہ کوئی یونیورسٹی the activity we ہوندی ہے، کوئی پروگرام وی ہوندے اساݙا ڈپارٹمنٹ دا۔ زندہ باد۔ اساں مطلب شعراء کرام دے حوالے نال کوئی ادیب دوست آ ویندن، کوئی لیکچر کروا ݙیندے ہیں اساں اپݨے مطلب ٻالیں نال۔ ملائی صاحب دے وی لیکچر تھی ڳئے۔ ٻنہیں دوستیں کوں وی ریکویسٹ ہے، مطلب او ساݙے نال رابطہ کرن، او آون تاکہ اساں اپݨے ٻالیں کوں انہاں نال انٹروڈیوس کراؤں۔ زندہ باد۔ تے باقی اے ہے کہ ٻہوں جلدی صاف ظاہر ہے مطلب 2-3 مہینے دے بعد سمسٹر نواں سٹارٹ تھیوݨے، اوندے واسطے سارے ایڈمیشن اوپن تھیسن۔ واضح ڳالھ۔ مارچ اپریل اچ؟ نہیں، نہیں سر، اے ساݙے ایڈمیشن اوپن تھیسن جولائی اگست۔ اچھا، جولائی اگست، ٹھیک، ٹھیک۔ ہݨ فیب چلدا پئے تے فیب ہی مکݨ آلا ہے۔ تے ایہو سمسٹر ہے، سمسٹر دے فوراً بعد ساݙے ایڈمیشن شروع تھیسن۔ زندہ باد۔ سارے دوست ڄاݨدے ہن، الحمدللہ ہݨ سرائیکی گرو کریندی پئی ہے، انٹرنیشنل لینگویج دے طور دے اتے وی اونکوں مطلب درجہ مل ڳئے۔ تے ایندے وچ چارم وی ہے۔ بہت خوب۔ مستقبل ہے، یعنی ٻالاں دے روزگار دے مواقع موجود مواقع وی ہن۔ صاف ظاہر ہے مطلب ٹائم تے لڳدے ہر چیز دے وچ۔ ملائی صاحب، اساں وی کوشش کریندے پئے سے، باقی یونیورسٹیز وی کوشش کریندیاں پئن کہ میکسیمم مطلب سیٹاں آون اور ٻال جیڑھے نا سی اوبلائج تھیون اور ایویں بلکہ تساں اپݨے میٹنگ دے وچ اے وی آکھسو، اساݙے پرائمری کنے میٹرک سیکنڈری تک سکول ٹیچر وی لڳن سرائیکی۔ سر، ایندے اتے باقاعدہ ݙو ترے دفعہ نا کوئی اپلیکیشن وی فارورڈ تھی چکے۔ زندہ باد۔ تے میٹرک لیول they اتے، بلکہ 2018 دے وچ شاید تہاکوں یاد ہوسی، ہک نوٹیفکیشن وی جاری تھیا پنجاب گورنمنٹ دی طرفوں کہ ہر سرائیکی علاقے دے وچ ہک ہک سیٹ انہیں ݙیوݨی ہے ہر سکول دے وچ، ریجنل لینگویج دی۔ پنجابی ایریے دے وچ شاید پنجابی اور سرائیکی ایریے دے وچ سرائیکی سیٹ انہیں ݙیوݨی ہے۔ اور انشاءاللہ اوندے تے ٻہوں جلدی عمل درآمد تھیسی۔ تھی ویسی انشاءاللہ، حکومتاں سٹیبل تھیندیاں پئن نا، انشاءاللہ تھی ویسی۔ صحیح۔ تے باقی ایڈمیشن واسطے صاف ظاہر ہے سٹوڈنٹ ہی پاور ہوندی ہے۔ جتنی زیادہ ساݙے کولوں سٹوڈنٹ ہوسن، صاف ظاہر ہے ساݙا ڈپارٹمنٹ اتنی جلدی گرو کریسی۔ اساں مزید اوندے وچ بہتری گھن آسوں جیلے ساݙے کولوں سٹوڈنٹ ہوسن۔ سٹوڈنٹ نہ ہوسن تے واضح ڳالھ ہے۔ ساکوں بڑی امید ہے آرٹس دے مضامین اچ ہر ٻال سرائیکی جیڑھا رکھسی، او وی پڑھسی، اتھاں سپیشل سرائیکی اچ ہوسن۔ یقیناً ساݙی ماں ٻولی دی بڑی خدمت ہوسی اور انہاں دے اچھے نمبر ہوسن، مستقبل بݨسی ٻالاں دا۔ جی بالکل۔ باقی اے سارا ساݙے دوست ہن ملائی صاحب اور اہل علاقہ، باقی جتنے اساݙے علاقے دے دانشور ہن، انہیں دی مہربانی ہے کہ او اساݙے نال گاہے بگاہے تعاون کیتی رکھدن۔ ساݙے ٻہوں سارے دوستیں کتاباں وی بھیڄن ڈپارٹمنٹ دی لائبریری واسطے، اور مزید وی اساں دوستیں کوں ریکویسٹ کریسوں کہ جتنی تھی سڳدے او اے اچھا سنیہا ہے تساں ݙیندے ٻیٹھو جو کتاباں جیکر اضافی ہن، او اپݨے یونیورسٹی دے لائبریری اچ بھیڄن۔ جی، ہک تاں اتھاں کتاب محفوظ تھی ویسی، کتاب گھر پئی ہے، اوندی کوئی ویلیو کوئی نہیں، او ضائع تھیندی پئی ہے۔ او اتھاں ساݙے کولوں لائبریری اچ آ ویسی، او محفوظ تھی ویسی۔ ٻال پڑھسی، او ٻال پڑھسی، پیغام پہنچسی۔ پیغام وی پہنچسی۔ ایں توں علاوہ سر فیوچر they وچ وی صاف ظاہر ہے ہݨ جیڑھا ادیب دانشور ہوندے سر، محقق ہوندے، او انہیں کتابیں دے توسط نال تے اڳوں تے ودھدے۔ ہݨ تساں سر محنت کیتی ہے، تساں ادب لکھے، اساں اوں ادب کوں پرکھیے، پرے کرے اوں تے ریسرچ کیتی ہے تے اساکوں ڈگری ملی ہے۔ بیسیکلی تے اصل کم تے تہاݙا ہے نا۔ قلمکاراں دا کم ہے، سچی ڳالھ۔ کم تے قلمکاراں دا ہے۔ سیکنڈری لیول they اتے اساں آندے ہیں۔ باقی بے حد شکریہ ملائی صاحب، تساں اساکوں موقع ݙتے۔ تہاݙی مہربانی ہے، اڄ تساں اساکوں زیارت کروائی ہے، ساݙی لائبریری ݙٹھی ہے تساں، اور اساں وی اپݨے وسیب دے ٻالیں کوں آکھسوں سرائیکی زبان کوں اہمیت ݙیون اور اپݨے ٻالیں دا زیادہ کنوں زیادہ داخلہ کراون۔ ساݙے گھر دی یونیورسٹی ہے، غازی یونیورسٹی۔ اساں ایں یونیورسٹی اچ جتنی تھی سڳدے دل کھول کنے اساں حصہ گھنوں تعمیر اور ترقی دے وچ۔ اساں تہاݙے نال ہیں ڈاکٹر صاحب، انشاءاللہ تعالیٰ۔ جزاک اللہ۔ خدا حافظ۔ اللہ حافظ۔